بسم الله الرحمن الرحيم. أستغفر الله تعالى ربي من كل ذنب وأتوب إليه. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم يا قاضي الحاجات يا كافي المهمات يا دافع البليات يا حل المشكلات يا رفيع الدرجات يا مجيب الدعوات يا منزل البركات يا منزل الفيوضات يا راحم العاصين يا هادي المضلين يا غياث المستغيثين يا دليل المتحيرين يا شافي الأمراض يا منجي الغرقى يا منقذ الهلكى برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. رب اغفر وارحم وأنت خير الراحمين. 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 اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. ومن يتوكل على الله فهو حسبه. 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 اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. يا حي يا قيوم برحمتك أستغيث. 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 اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. لا حول ولا قوة إلا بالله. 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 اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. حسبنا الله ونعم الوكيل. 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 اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. يا خفي اللطف أدركني بلطفك الخفي. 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 اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. يا أخفى اللطف أدركنا بلطفك الأخفى. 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 اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. يا باقي أنت الباقي. يا باقي أنت الباقي. يا باقي أنت الباقي. يا باقي أنت الباقي. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات. اللهم صل على سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات. اللهم صل على سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، تقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه.
اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عما تساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا. إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا. إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا. لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا. إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا. وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. دعوك يا الله زمون دا طول خپل رضا نصیب کی. یا الله د خپل حبیب صلی الله علیه وسلم صحیح اتباع و محبت منصیب کی. خدایا د دې خانقاه د دې جماعت و مدرسې دی وخت کې چې څومره شرکا دي څومره حاضرین دي خدایا ټول مرحوم و مغفور وګرځې. خدای د ټولو په حال باندې رحم وکړي. یا الله د ټولو ګناهونه معاف کړي. یا الله د دې ځای نه چې مونږ واپس ځو چې بخښل شوي واپس لاړ شو. یا الله چې کوم پکې پاک خلک دي د هغې د برکته زمونږ په حال باندې رحم وکړي. یا الله زمونږ د ټولو ګناهونه معاف کړي. یا الله زمونږ د ټولو په ګناهونو باندې قلم د عفو راکاږي. یا الله ستا د کرم او ستا د مهربانو څه حد او څه حساب نشته دی. خدای ته ډېر مهربان یې. خدای ته معافي کوونکی. یا الله معافي خوښې. یا الله مونږ ټولو ته معافي وکړي. یا الله د رمضان شریف برکات زمونږ نصیب کړي. یا الله مونږ په هغه خلکو کې مه راولې چې چاته مغفرت نه نصیب کېږي. یا الله چې کوم خلک محروم وي د خیر او د فیض نه خدای مونږ په هغې کې مه راولې. یا الله د رمضان شریف فضایل او برکات زمونږ نصیب کړي. یا الله د قرآن عظیم الشان فضایل او برکات او آداب زمونږ نصیب کړي. یا الله زمونږ د ټولو شرعي حاجات پوره کړي. یا الله د ټولو حاضرینو په حاجتونو باندې ته عالم پوره کولو باندې خدای قادر. خدای د ټولو شرعي حاجات پوره کړي. یا الله د خپلو حضرات و مشایخو په نقش قدم باندې تلل زمونږ نصیب کړي. خدای زمونږ د مرشد پاک نور الله تعالى مرقده ورحمه الله تعالى رحمة واسعة درجات دیر بلند کی. خدای د خپل قرب علی مراتب و تورک. خدای فیوزات و برکات نورم زیاد کی.
خدای د دې متعلقین منتسبین محبین او معتقدین چې هر ځای کې د خدای ته ټول د دارینو په سعادتونو باندې سرفراز کی یا الله د ټولو آخره خاتمه په ایمان کې خدای د دې ټول متعلقین د زوال ایمان نو ساتي یا الله د ټولو په شریعت باندې استقامت نصیب کړي خدای د ټولو ډیر ذکرونه نصیب کړي یا الله د حضور پاک صلی الله علیه وسلم د سنت او تابعداري د ټولو نصیب کړي خدای د هر قسم لغزشونو نه ټول په امن او امان کې وساتي خدای د شیطان او د نفس د فریبونو نه موږ محفوظ وساتي یا الله ته موږ سره مدد وکړي یا الله د عالم اسلام په حال باندې رحم وکړي خدای د تمام دنیا مسلمانانو ته اتفاق او اتحاد ورکړي خدای د کفارو تمام سازشونه ناکام کړي یا الله د دین چې څومره دشمنان دي ته هدایت وکړي خدای که هدایت په نصیب کړي نو ته نهست او نابود کړي یا الله زموږ د ټولو آخره خاتمه په ایمان کې د حضور پاک صلی الله علیه وسلم مبارک د مبارک جنډې له الحمد لاندې مو د خپل مشرانو کشرانو سره راجمع کړي زموږ د ټولو خاتمه په دې کلمه مبارکه باندې نصیب کړي لا اله الا الله محمد رسول الله